अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या अल्लाह या रहमान या रहीम या करीम या मुकीम या अज़ीम या क़दीम या अलीम या हलीम या हकीम। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब या सय्यद अस्सादात या मुजीब अद्दअवात या राफ़ि अद्दरजात या वली अलहसनात या गाफ़िर अलखतियात या मोति अलमसअलात या क़ाबिल अत्तौबात या सामिअ अलअस्वात या आलिम अलखफ़ियात या दाफ़ि अलबलियात। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब या खैरल गाफिरीन या खैरल फातिहीन या खैरन नासिरीन या खैरल हाकिमीन या खैरल राज़िक़ीन या खैरल वारिसीन या खैरल हामिदीन या खैरल ज़ाकिरीन या खैरल मुन्ज़िलीन या खैरल मोहसिनीन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब या मन लहुल इज़्ज़त वल जमाल या मन लहुल क़ुदरत वल कमाल या मन लहुल मुल्क वल जलाल या मन हुवल कबीरुल मुताल या मुन्शि अस्सहाबिस सिक़ाल या मन हुवा शदीदुल मिहाल या मन हुवा सरीउल हिसाब या मन हुवा शदीदुल इक़ाब या मन इंदहु हुस्नुस सवाब या मन इंदहु उम्मुल किताब। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या हन्नानो या मन्नानो या दय्यानो या बुरहानो या सुल्तान या रिज़वानो या गुफ़रानो या सुब्हानो या मुस्तान या ज़ल मन्नि वल बयान। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब या मन तवाज़ा कुल्लु शैइन लिअज़मतिह या मन इस्तस्लम कुल्लु शैइन लिक़ुदरतिह या मन ज़ल्ल कुल्लु शैइन लिइज़्ज़तिह या मन ख़ज़अ कुल्लु शैइन लिहैबतिह या मन इन्क़ाद कुल्लु शैइन मिन ख़शियतिह या मन तशक़्क़तिल जिबाल मिन मख़ाफ़तिह या मन क़ामतिस समावात बिअम्रिह या मन इस्तक़र्रतिल अर्ज़ून बिइज़्निह या मन युसब्बिहुर राअदु बिहम्दिह या मन ला यअतनी अला अहलि ममलिकतिह। सुब्हानक या ला इलाहा इल्ला अंत अलगौस अलगौस खल्लिसना मिनन नार या रब या गाफ़िरल ख़ताया या काशिफ़ल बलाया या मुंतहर रजाया या मुजज़िलल अताया या वाहिबल हदाया या राज़िक़ल बराया या क़ाज़ियल मनाया या सामिअ शकाया या बाइसल बराया या मुतलिक़ल उसारा। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब
يا ذا الحمد والثناء، يا ذا الفخر والبهاء، يا ذا المجد والثناء، يا ذا العهد والوفاء، يا ذا اللف والرضا، يا ذا المن والعطاء، يا ذا الفضل والقضاء، يا ذا العز والبقاء، يا ذا الجود والسخاء، يا ذا الآلاء والنعماء. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مانع يا دافع يا رافع يا صانع يا نافع يا سامع يا جامع يا شافع يا واسع يا موسع. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا صانع كل مصنوع، يا خالق كل مخلوق، يا رازق كل مرزوق، يا مالك كل مملوك، يا كاشف كل مكروب، يا فارج كل محموم، يا راحم كل مرحوم، يا ناصر كل مخذول، يا ساتر كل معيوب، يا ملجأ كل مترود. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا عدتي عند شدتي، يا رجائي عند مصيبتي، يا مونسي عند وحشتي، يا صاحبي عند غربتي، يا ولي عند نعمتي، يا غياثي عند كربتي، يا دليلي عند حيرتي، يا غنائي عند افتقاري، يا ملجأي عند اضطراري، يا معيني عند مفزعي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا علام الغيوب، يا غفار الذنوب، يا ستار العيوب، يا كاشف الكروب، يا مقلب القلوب، يا طبيب القلوب، يا منور القلوب، يا أنيس القلوب، يا مفرج الغموم، يا منفس الغموم. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا جليل يا جميل يا وكيل يا كفيل يا دليل يا قبيل يا مديل يا منيل يا مقيل يا مخيل. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا دليل المتحيرين، يا غياث المستغيثين، يا شريك المستصرخين، يا جار المستجيرين، يا امان الخائفين، يا عون المؤمنين، يا راحم المساكين، يا ملجأ العاسين، يا غافر المذنبين، يا مجيب دعوة المضطرين. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا ذا الجود والإحسان، يا ذا الفضل والامتنان، يا ذا الأمن والأمان، يا ذا القدس والسبحان، يا ذا الحكمة والبيان، يا ذا الرحمة والرضوان، يا ذا الحجة والبرهان، يا ذا العظمة والسلطان، يا ذا الرأفة والمستان، يا ذا العفو والغفران. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب.
يا من هو رب كل شيء، يا من هو إله كل شيء، يا من هو خالق كل شيء، يا من هو صانع كل شيء، يا من هو قبل كل شيء، يا من هو بعد كل شيء، يا من هو فوق كل شيء، يا من هو عالم بكل شيء، يا من هو قادر على كل شيء، يا من هو يبقى ويفنى كل شيء. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مؤمن يا محيمن يا مكون يا ملقن يا مبين يا مهون يا ممكن يا مزين يا مولن يا مقسم. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من هو في ملكي مقيم، يا من هو في سلطاني قديم، يا من هو في جلالي يزيم، يا من هو على عبادي رحيم، يا من هو بكل شيء عليم، يا من هو بمن نصاه حليم، يا من هو بمن رجاه كريم، يا من هو في صنعي حكيم، يا من هو في حكمتي لطيف، يا من هو لطفه قديم. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من لا يرجى إلا فضله، يا من لا يسأل إلا عفوه، يا من لا ينظر إلا بره، يا من لا يخاف إلا عدله، يا من لا يدوم إلا ملكه، يا من لا سلطان إلا سلطانه، يا من وسعت كل شيء رحمته، يا من سبقت رحمته غضبه، يا من حات بكل شيء علمه، يا من ليس أحد مثله. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا فارج الهم يا كاشف الغم يا غافر الذنب يا قابل التوب، يا خالق الخلق يا صادق الوعد يا موفي العهد يا عالم السر، يا فالق الحب يا رازق الأنام. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا علي يا وفي يا غني يا ملي يا خفي يا رضي يا زكي يا بديع يا قوي يا ولي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من أزهر الجميل، يا من ستر القبيح، يا من لم يؤاخذ بالجريرة، يا من لا يهتك الستر، يا عظيم العفو يا سنة التجاوز، يا واسع المغفرة يا باسط اليدين بالرحمة، يا صائب كل نجوى يا منتهى كل شكوى. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا ذا النعمة السابقة يا ذا الرحمة الواسعة يا ذا المنة السابقة يا ذا الحكمة البالغة يا ذا القدرة الكاملة يا ذا الحجة القاطعة يا ذا الكرامة الظاهرة يا ذا العزة الدائمة يا ذا القوة المتينة يا ذا العظمة المنية. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا بديع السماوات يا جاهل الظلمات يا رائم الأبرات يا مقيل الأثرات يا صادر الأورات يا مهي الأموات
يا منزل الآيات يا مضاعف الأسناد يا ماهي السيئات يا شديد النقمات سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مصور يا مقدر يا مدبر يا مطهر يا منور يا ميسر يا مبشر يا منذر يا مقدم يا مؤخر سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا رب البيت الحرام يا رب الشهر الحرام يا رب البلد الحرام يا رب الركن والمقام يا رب المشعر الحرام يا رب المسجد الحرام يا رب الهل والحرام يا رب النور والظلام يا رب التحية والسلام يا رب القدرة في الأنام سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا أحكم الحاكمين يا عدل العادلين يا أصدق الصادقين يا طهر الطاهرين يا أحسن الخالقين يا أسرى الحاسبين يا أسمع السامعين يا أبصر الناظرين يا أشفع الشافعين يا أكرم الأكرمين سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا عماد من لا عماد له يا سند من لا سند له يا ذخر من لا ذخر له يا هرز من لا هرز له يا غياث من لا غياث له يا فخر من لا فخر له يا عز من لا عز له يا معين من لا معين له يا أنيس من لا أنيس له يا أمان من لا أمان له سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا اسم يا قائم يا دائم يا راحم يا صالم يا حاكم يا عليم يا قاسم يا قابض يا باسط سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا سم من استعصمه يا راحم من استرحمه يا غافر من استغفره يا ناصر من استنصره يا حافظ من استحفظه يا مكرم من استكرمه يا مرشد من استرشده يا صريخ من استصرخه يا معين من استعانه يا مغيث من استغاثه سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا عزيزا لا يذام يا لطيفا لا يرام يا قيوما لا ينام يا دائما لا يفوت يا حيا لا يموت يا ملكا لا يزول يا باكيا لا يفنى يا عالما لا يجهل يا صمدا لا يطعم يا قويا لا يضعف سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا أحد يا واحد يا شاهد يا ماجد يا حامد يا راشد يا باعث يا وارث يا ضار يا نافع سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب.
يا أعظم من كل يزيم، يا أكرم من كل كريم، يا أرحم من كل رحيم، يا أعلم من كل عليم، يا أحكم من كل حكيم، يا أقدم من كل قديم، يا أكبر من كل كبير، يا ألطف من كل لطيف، يا أجل من كل جليل، يا أعز من كل يزيد. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا كريم الصفح، يا عظيم المن، يا كثير الخير، يا قديم الفضل، يا دائم اللطف، يا لطيف الصنع، يا منفس الكرب، يا كاشف الضر، يا مالك الملك، يا قاضي الحق. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من وفي عهده وفيا، يا من وفي وفائه قويا، يا من وفي قوته يليا، يا من وفي علوه قريب، يا من وفي قربه لطيف، يا من وفي لطفه شريف، يا من وفي شرفه يزيد، يا من وفي عزه يزيم، يا من وفي عظمته مجيد، يا من وفي مجده حميد. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا كافي يا شافي يا وافي يا معافي يا هادي يا داعي يا قاضي يا راضي يا علي يا باقي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من كل شيء خاضع، يا من كل شيء خاضع له، يا من كل شيء خاشع له، يا من كل شيء قائل له، يا من كل شيء موجود به، يا من كل شيء منيب إليه، يا من كل شيء خائف منه، يا من كل شيء قائم به، يا من كل شيء صائر إليه، يا من كل شيء يسبح بحمده، يا من كل شيء هالك إلا وجهه. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من لا مفر إلا إليه، يا من لا مفزع إلا إليه، يا من لا مقصد إلا إليه، يا من لا منجا منه إلا إليه، يا من لا يرغب إلا إليه، يا من لا حول ولا قوة إلا به، يا من لا يستعان إلا به، يا من لا يتوكل إلا عليه، يا من لا يرجى إلا هو، يا من لا يعبد إلا هو. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا خير المرحومين، يا خير المرغوبين، يا خير المطلوبين، يا خير المسؤولين، يا خير المقصودين، يا خير المذكورين، يا خير المشكورين، يا خير المحبوبين، يا خير المدعوين، يا خير المستانسين. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا غافر يا ساتر يا قادر يا قاهر يا فاتر يا كاسر يا جابر يا ذاكر يا ناظر يا ناصر. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من خلق فسوى، يا من قدر فهدى، يا من يكشف البلوى، يا من يسمع النجوى، يا من ينقذ الغرق، يا من ينجي الهلكى،
या मन यशफिल मर्दा, या मन अज़हक व अबका, या मन अमात व अहया, या मन खलक ज़ौजैन ज़कर वल उन्सा। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या मन फिल बर्र वल बहर सबीलो, या मन फिल आफाक आयातो, या मन फिल आयात बुरहानो, या मन फिल ममात कुदरतो, या मन फिल क़ुबूर इबरतो, या मन फिल क़ियामत मुल्को, या मन फिल हिसाब हैबतो, या मन फिल मीज़ान क़ज़ाओ, या मन फिल जन्नत सवाबो, या मन फिल नार इक़ाबो। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या मन इलैहि यहरबुल खाइफून, या मन इलैहि यफ़ज़उल मुज़निबून, या मन इलैहि यक़सिदुल मुनीबून, या मन इलैहि यरग़बुज़ ज़ाहिदून, या मन इलैहि यल्जअुल मुतहय्यरून, या मन बिही यस्तानिसुल मुरीदून, या मन बिही यफ़्तख़िरुल मुहिब्बून, या मन फ़ी अफ़्विही यत्मउल ख़ातिऊन, या मन इलैहि यस्कुनुल मूक़िनून, या मन अलैहि यतवक्कलुल मुतवक्किलून। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या हबीबो या तबीबो, या क़रीबो या रक़ीब, या हसीबो या मुहीब, या मुसीबो या मुजीब, या खबीरो या बसीर। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या अक़रब मिन कुल्लि क़रीब, या अहब्ब मिन कुल्लि हबीब, या अबसर मिन कुल्लि बसीर, या अख़बर मिन कुल्लि खबीर, या अशरफ मिन कुल्लि शरीफ, या अरफ़ा मिन कुल्लि रफ़ीअ, या अक़वा मिन कुल्लि क़वी, या अग़ना मिन कुल्लि गनी, या अजवद मिन कुल्लि जवाद, या अरफ़ मिन कुल्लि रऊफ़। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या गालिबन गैर मग़लूब, या सानिअन गैर मसनूअ, या ख़ालिक़न गैर मख़लूक़, या मालिकन गैर ममलूक, या क़ाहिरन गैर मक़हूर, या राफ़िअन गैर मरफ़ूअ, या हाफ़िज़न गैर महफ़ूज़, या नासिरन गैर मंसूर, या शाहिदन गैर गायब, या क़रीबन गैर बईद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या नूरन नूर, या मुनव्विरन नूर, या ख़ालिक़न नूर, ख़ालिक़न नूर, या मुदब्बिरन नूर, या मुक़द्दिरन नूर, या नूर कुल्लि नूर, या नूरन क़ब्ल कुल्लि नूर, या नूरन बाद कुल्लि नूर, या नूरन फ़ौक़ कुल्लि नूर, या नूरन लैसा कमिस्लिही नूर। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। या मन अताउ शरीफ, या मन फ़िलु लतीफ़, या मन लुत्फ़ु मुकीम, या मन एहसानु क़दीम, या मन क़ौलु हक़, या मन वादु सिद्क़ुन, या मन अफ़्वु फ़ज़्ल, या मन अज़ाबु अदल, या मन ज़िक्रु ख़ुल्व, या मन फ़ज़्लुहु अमीम। सुब्हानक या ला इलाहा इल्ला अंत अल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या मुसहिलो, या मुफस्सिलो, या मुबद्दिलो, या मुज़ल्लिलो, या मुनज़िलो, या मुनव्विलो, या मुफ़ज़िलो, या मुजज़िलो, या मुमहिलो, या मुजमिल। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस, खल्लिसना मिनन नार या रब।
या मन यरा वला युरा, या मन यखलुक वला युखलक, या मन यहदी वला युहदा, या मन युहयी वला युहया, या मन यसल वला युसल, या मन युतिम वला युतअम, या मन युजीर वला युजार अलैहि, या मन यक़ज़ी वला युक़ज़ा अलैहि, या मन यहकुम वला यहकम अलैहि, या मन लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या नेमल हसीब, या नेमत तबीब, या नेमल रकीब, या नेमल करीब, या नेमल मुजीब, या नेमल हमीब, या नेमल कफील, या नेमल वकील, या नेमल मौला, या नेमल नसीर। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या सुरूर अल आरिफीन, या मुनल मुहिब्बीन, या अनीसल मुरीदीन, या हबीबत सवाबीन, या राज़िकल मुक़ल्लीन, या रजाल मुज़निबीन, या क़ुर्रत ऐनिन आबिदीन, या मुनफ़्फ़िसानिल मकरूबीन, या मुफ़र्रिजानिल मग़मूमीन, या इलाहल अव्वलीन वल आखिरीन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या रब्बना या इलाहना या सय्यदना या मौलाना या नासिरना या हाफिज़ना या दलीलना या मुईनना या हमीबना या तबीबना। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या रब्बन नबिय्यीन वल अबरार, या रब्बस सिद्दीक़ीन वल अख़यार, या रब्बल जन्नत वन नार, या रब्बस सिगार वल किबार, या रब्बल हुबूब वस्सिमार, या रब्बल अनहार वल अशजार, या रब्बस सहारी वल क़िफ़ार, या रब्बल बरारी वल बिहार, या रब्बल लैल वन नहार, या रब्बल आलान वल असरार। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन नफ़ज़ फ़ी कुल्लि शैइन अमरुह, या मन लहिक़ बिकुल्लि शैइन इल्मुह, या मन बलगत इला कुल्लि शैइन क़ुदरतुह, या मन ला तुहसिल इबादुन निअमह, या मन ला तबलुगुल ख़लाइक़ शुक्रा, या मन ला तुदरिकुल अफ़हाम जलाला, या मन ला तनालुल अवहाम कुन्हा, या मनिल अज़मत वल किब्रिया रिदाओ, या मन ला तरुद्दुल इबाद क़ज़ाओ, या मन ला मुल्क इल्ला मुल्को, या मन ला अता इल्ला अताओ। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन लहुल मसलुल आला, या मन लहुस सिफ़ातुल उलिया, या मन लहुल आखिरतु वल ऊला, या मन लहुल जन्नतुल मावा, या मन लहुल आयातुल कुबरा, या मन लहुल अस्माउल हुस्ना, या मन लहुल हुक्म वल क़ज़ा, या मन लहुल हवा वल फ़ज़ा, या मन लहुल अर्श वस्सरा, या मन लहुस समावातिल उला। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब।
اللهم إني أسألك باسمك يا عفو يا غفور يا صبور يا شكور يا رؤوف يا توب يا مسؤول يا ودود يا صبوح يا قدوس سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من في السماء عظمته يا من في الأرض آياته يا من في كل شيء دلائله يا من في البحار عجائبه يا من في الجبال خزائنه يا من يبدأ الخلق ثم يعيده يا من إليه يرجع الأمر كله يا من أذر في كل شيء لطفا يا من أحسن كل شيء خلقا يا من تصرف في الخلائق قدرته سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا حبيب من لا حبيب له يا طبيب من لا طبيب له يا مجيب من لا مجيب له يا شفيق من لا شفيق له يا رفيق من لا رفيق له يا مغيث من لا مغيث له يا دليل من لا دليل له يا أنيس من لا أنيس له يا راحم من لا راحم له يا صاحب من لا صاحب له سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا كافي من استكفى يا هادي من استهدى يا كالي من استقلى يا راعي من استرى يا شافي من استشفى يا قاضي من استقضى يا مغني من استغنى يا موفي من استوفى يا مقوي من استقوى يا ولي من استولى سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا خالق يا رازق يا ناطق يا صادق يا فالق يا فارق يا فاتق يا راتق يا سابق يا سامق سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من يقلب الليل والنهار يا من جعل الظلمات والأنوار يا من خلق الظل والحرور يا من سخر الشمس والقمر يا من قدر الخير والشر يا من خلق الموت والحياة يا من له الخلق والأمر يا من لم يتخذ صاحبة ولا ولدا يا من ليس له شريك في الملك يا من لم يكن له ولي من الذل سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من يعلم مراد المريدين يا من يعلم ضمير السامدين يا من يسمع أنين الواهنين يا من يرى ولا يرى يا من يرى بقاء الخائفين يا من يملك هوائج السائلين يا من يقبل عذر التائبين يا من لا يصلح عمل المفسدين يا من لا يضيع أجر المحسنين يا من لا يبعد عن قلوب العارفين يا أجود الأجودين سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا دائم البقاء يا سامع الدعاء يا واسع العطاء يا غافر الخطا يا بديع السماء يا حسن البلاء يا جميل الثناء يا قديم الثناء يا كثير الوفاء يا شريف الجزاء
سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا ستار يا غفار يا قهار يا جبار يا صبار يا بار يا مختار يا فتاه يا نفاه يا مرتاه. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا من خلقني وسواني يا من رزقني ورباني يا من أتمني وسقاني يا من قربني وأدناني يا من أسمني وكفاني يا من حفظني وكلامي يا من عزني وأغناني يا من وفقني وهداني يا من آنسني وآواني يا من أماتني وأحياني. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا من لا يحق الحق بكلماته يا من يقبل التوبة عن عباده يا من يحول بين المرء وقلبه يا من لا تنفع الشفاعة إلا بإذنه يا من هو أعلم من ضل عن سبيله يا من لا معقب لحكمه يا من لا راد لقضائه يا من انقاد كل شيء لأمره يا من السماوات مطويات بيمينه يا من يرسل الرياح بشرا بين يدي رحمته. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا من جعل الأرض مهادا يا من جعل الجبال أوتادا يا من جعل الشمس سراجا يا من جعل القمر نورا يا من جعل الليل لباسا يا من جعل النهار معاشا يا من جعل النوم سباتا يا من جعل السماء بناء يا من جعل الأشياء أزواجا يا من جعل النار مرصادا. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا سميع يا شفيع يا رفيع يا مني يا سريع يا بديع يا كبير يا قدير يا خبير يا مجير. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا حيا قبل كل حي يا حيا بعد كل حي يا حي الذي ليس كمثل حي يا حي الذي لا يشارك حي يا حي الذي لا يحتاج إلى حي يا حي الذي يميت كل حي يا حي الذي يرزق كل حي يا حيا لم يرث الحياة من حي يا حي الذي يحيي الموت يا حي يا قيوم لا تأخذه سنة ولا نوم. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا من له ذكر لا ينسى يا من له نور لا يطفى يا من له نعم لا تعد يا من له ملك لا يزول يا من له ثناء لا يحصى يا من له جلال لا يكيف يا من له كمال لا يدرك يا من له كذاء لا يرد يا من له صفات لا تبدل يا من له نعوت لا تغير. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا رب العالمين يا مالك يوم الدين يا غاية الطالبين يا ظهر اللاجين يا مدرك الهاربين يا من يحب الصابرين يا من يحب التوابين يا من يحب المتطهرين يا من يحب المحسنين
या मन आलम बिलमुहतदीन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या शफीको या रफीको या हफीज़ो या मुईतो या मुक़ीतो या मुगीथो या मुइज़ो या मुज़िल्लो या मुब्दिओ या मुईद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन वाहिदुन बिला ज़िद या मन व फ़र्दुन बिला निद या मन व समदुन बिला ऐब या मन व वित्रुन बिला कैफ या मन व क़ाबिज़ुन बिला खैफ या मन व रब्बुन बिला वज़ीर या मन व अज़ीज़ुन बिला ज़ुल या मन व गनियुन बिला फ़क़्र या मन व मालिकुन बिला अज़्ल या मन व मौसूफ़ुन बिला शबीह। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन ज़िक्रुहु शरफ़ुन लिज़्ज़ाकिरीन या मन शुक्रुहु फ़ौज़ुन लिश्शाकिरीन या मन हम्दुहु इज़्ज़ुन लिल-आमिदीन या मन ताअतुहु नजातुन लिल-मुतीन या मन बाबुहु मफ़्तूहुन लित्तालिबीन या मन सबीलुहु वाज़िहुन लिल-मुनीबीन या मन हयातुहु बुरहानुन लिल-नाज़िरीन या मन किताबुहु तज़किरतुन लिल-मुत्तक़ीन या मन रिज़्क़ुहु मु'मिन लित्ताईन वल-आसीन या मन रहमतुहु क़रीबुन मिनल मुहसिनीन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन तबारक अस्मुहु या मन जअल जद्दुहु या मन ला इलाहा गैरुहु या मन जल्ल सनाउहु या मन तक़द्दसत अस्माउहु या मन यदूम बक़ाउहु या मन अल-अज़मतु बहाउहु या मन अल-किब्रियाउ रिदाउहु या मन ला तुहसा आलाउहु या मन ला तुअद्दु नमाउहु। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या मुईनो या अमीनो या मुबीनो या मुतीनो या मकीनो या रशीदो या हमीदो या मजीदो या शदीदो या शहीद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या ज़ल अर्शिल मजीद या ज़ल क़ौलिस सदीद या ज़ल फ़िअलिर रशीद या ज़ल मत्शिश शदीद या ज़ल वाद वल वईद या मन अल वलियुल हमीद या मन फ़आलुन लिमा युरीद या मन व क़रीबुन गैरु बईद या मन व अला कुल्लि शैइन शहीद या मन व लैसा बिज़ल्लामिन लिल अबीद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या मन ला शरीक लहु वला वज़ीर या मन ला शबीह लहु वला नज़ीर या खालिक अश-शम्स वल क़मरिल मुनीर या मुग़नि अल-बाइसिल फ़क़ीर या राज़िक़ अत-तिफ़्लिस सग़ीर या राहिम अश-शैख़िल कबीर या जाबिर अल-अज़्मिल कसीर या इस्मत अल-ख़ाइफ़िल मुस्तजीर या मुनव्व बिइबादिक ख़बीरुन बसीर या मन अला कुल्लि शैइन क़दीर। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस खल्लिसना मिनन नार या रब। या ज़ल जूद वन निअम या ज़ल फ़ज़्ल वल करम या ख़ालिक़ अल-लौह वल क़लम या बारि अज़्ज़र वन नसम या ज़ल बास वन निक़म या मुल्हिम अल-अरब वल अजम या काशिफ अज़-ज़ुर्र वल अलम या आलिम अस-सिर्र वल हिमम या रब्बल बैत वल हरम या मन ख़लक़ल अश्याअ मिनल अदम। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अल गौस
खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या फाइलो या जाइलो या काबिलो या कामिलो या फासिलो या वासिलो या आदिलो या गालिबो या तालिबो या वाहिब। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या मन अनम बितौले या मन अकरम बिजूदे या मन जादा बिलुत्फे या मन तअज़्ज़र बिक़ुदरते या मन क़द्दर बिहिकमते या मन हकम बितदबीरे या मन दब्बर बिइल्मे या मन तजावज़ बिहिल्मे या मन दना फ़ी उलुवे या मन अला फ़ी दुनुवे। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या मन यख़्लुक़ु मा यशा या मन यफ़अलु मा यशा या मन यहदी मन यशा या मन युज़िल्लु मन यशा या मन युअज़्ज़िब मन यशा या मन यग़फ़िरु लिमन यशा या मन युइज़्ज़ु मन यशा या मन युज़िल्लु मन यशा या मन युसव्विरु फ़िल अरहामि मा यशा या मन यख़्तस्सु बिरहमतिही मन यशा। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या मन लम यत्तखिज़ साहिबतन वला वलदा या मन जअल लिकुल्लि शैइन क़दरा या मन ला युशरिकु फ़ी हुक्मिही अहदा या मन जअल अल मलाइकता रुसुला या मन जअल फ़िस समाइ बुरूजा या मन जअल अल अर्ज़ क़रारा या मन ख़लक़ मिनल माइ बशरा या मन जअल लिकुल्लि शैइन अमदा या मन अहात बिकुल्लि शैइन इल्मा या मन अहसा कुल्ल शैइन अददा। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिक या अव्वलो या आखिरो या ज़ाहिरो या बातिनो या बर्रो या हक़्क़ो या फ़र्दो या वित्रो या समदो या सरमद। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या खैर मरूफ़िन उरिफ़ या अफ़ज़ल मअबूदिन उबिद या जल्ल मशकूरिन शुकिर या अज़्ज़ मज़कूरिन ज़ुकिर या आला महमूदिन हुमिद या अख़दम मौजूदिन तुलिब या अरफ़ा मौसूफ़िन वुसिफ़ या अकबर मक़सूदिन क़ुसिद या अकरम मसूलिन सुइल या अशरफ महबूबिन उलिम। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या हबीब अल बाकीन या सय्यद अल मुतवक्किलीन या हादी अल मुज़ल्लीन या वली अल मोमिनीन या अनीस अल ज़ाकिरीन या मफ़ज़ा अल मलूफ़ीन या मुंजी अल सादिक़ीन या अक़दर अल क़ादिरीन या आलम अल आलमीन या इला अल ख़ल्क़ अजमईन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। या मन ला फ़क़हरा या मन मलक फ़क़द्दरा या मन बतन फ़ख़बरा या मन उबिद फ़शकरा या मन उसिया फ़ग़फ़रा या मन ला तवील फ़िक्र या मन ला युद्रिकु बसर या मन ला यख़फ़ा अलैहि असर या राज़िक़ अल बशर या मुक़द्दिर कुल्ल क़ादिर। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन नार या रब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिका या हाफ़िज़ो या बारिओ या दारिओ या बाज़िख़ या फ़ारिजो या फ़ातिहो या काशिफ़ो या ज़ामिन या आमिरो या नाही। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस
خلصنا من النار يا رب. يا من لا يعلم الغيب إلا هو، يا من لا يصرف السوء إلا هو، يا من لا يخلق الخلق إلا هو، يا من لا يغفر الذنب إلا هو، يا من لا يتم النعمة إلا هو، يا من لا يقلب القلوب إلا هو، يا من لا يدبر الأمر إلا هو، يا من لا ينزل الغيث إلا هو، يا من لا يبسط الرزق إلا هو، يا من لا يحيي الموت إلا هو. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا معين الضعفاء، يا صاحب الغرباء، يا ناصر الأولياء، يا قاهر الأعداء، يا رافع السماء، يا أنيس الأصفياء، يا حبيب الأتقياء، يا كنز الفقراء، يا إله الأغنياء، يا أكرم الكرماء. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا كافيا من كل شيء، يا قائما على كل شيء، يا من لا يزيد في ملكه شيء، يا من لا يخفى عليه شيء، يا من لا ينقص من خزائن شيء، يا من ليس كمثله شيء، يا من لا يعزب عن علمه شيء، يا من هو خبير بكل شيء، يا من وسعت رحمته كل شيء. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مكرم يا متم يا منعم يا موتي يا مغني يا مقني يا مفني يا محيي يا مرضي يا منجي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا أول كل شيء وآخره، يا إله كل شيء ومليكه، يا رب كل شيء وصانعه، يا بارئ كل شيء وخالقه، يا قابض كل شيء وباسطه، يا مبدئ كل شيء ومعيده، يا منشئ كل شيء ومقدره، يا مكون كل شيء ومؤولا، يا محيي كل شيء ومميتا، يا خالق كل شيء ووارثا. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا خير ذاكر ومذكور، يا خير شاكر ومشكور، يا خير حامد ومحمود، يا خير شاهد ومشهود، يا خير داع ومدعو، يا خير مجيب ومجاب، يا خير مونس وانيس، يا خير صاحب وجليس، يا خير مقصود ومطلوب، يا خير حبيب ومحبوب. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا من ولمن داه مجيب، يا من ولمن أتاه حبيب، يا من إلى من أحبه قريب، يا من ومن استحفظه رقيب، يا من وبمن رجاه كريم، يا من وبمن أساه حليم، يا من هو في عظمته رحيم، يا من هو في حكمته عظيم، يا من هو في إحسانه قديم، يا من هو بمن أراده عليم. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مسبب يا مرغب يا مقلب يا موقب يا مرتب يا مخوف يا محذر يا مذكر يا مسخر يا مغير. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. خلصنا من النار يا رب. يا من علمه سابق، يا من وعده صادق، يا من لطفه ظاهر،
या मन अमरो गालिब, या मन किताबो मुहकम, या मन क़ज़ाओ काइन, या मन कुरानो मजीद, या मन मुल्को कदीम, या मन फ़ज़लो अमीम, या मन अर्शो अज़ीम। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस खल्लिसना मिनन्नार या रब। या मन ला यशगलु समउन अन समइन, या मन ला यमनउ फ़िअलुन अन फ़िअल, या मन ला युली क़ौलुन अन क़ौल, या मन ला युग़ल्लितु सुआलुन अन सुआल, या मन ला यहजुबु शैउन अन शै, या मन ला युब्रिमु इल्हाहुल मुलिहीन, या मन व गायतुल मुरादिल मुरीदीन, या मन व मुंतहा इमामिल आरिफीन, या मन व मुंतहा तलबित तालिबीन, या मन ला यख़्फ़ा अलैहि ज़र्रतुन फ़िल आलमीन। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन्नार या रब। या अलीमन ला यअजल, या जवादन ला यबख़ल, या सादिक़न ला युख़लिफ़, या वहाबन ला यमल, या क़ाहिरन ला युग़लब, या अज़ीमन ला यूसफ़, या अदलन ला यहीफ़, या गनिय्यन ला यफ़्तक़िर, या कबीरन ला यसग़र, या हाफ़िज़न ला यग़फ़ल। सुब्हानक या ला इलाहा इल्ला अंतल गौस अलगौस खल्लिसना मिनन्नार या रब्बे या रब्बे या रब। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद।